يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما واضلا. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، أمة الإسلام باتكالي أمة ولاي የተለያየ ሙሲባዎች፣ መከራዎች፣ ዘላዚል፣ መሬት መንቀጥቀጥ፣ የተለያየ ጎርፍ፣ ማዕበል፣ መሬት መንቀጥቀጥ፣ ጦርነት፣ እርስ በርስ መፈናቀል፣ የተለያየ ቃጠሎ የሚከሰተው ለምንድነው? አስባብ حدوث المصائب ሙሲባዎች ለምንድነው ተደጋግሞ የሚከሰቱት? وإزالتها በምን መልኩ ሲወገዳሉ? ሙሲባ እንዳይመጣ ቀድሞ ለመከላከል ወይ ደግሞ የመጣውን ሙሲባ እንዲነሳና እንዲያንስ ምክንያቱ ምን እንደሆነ እንማራለን ማለት ነው። قال ذكر القرآن الكريم قرآن تقصال يتكبروا قرآن أسباب نزول المصائب مصيبة لمن اندمي مطو لمن اندمي وردو قرآن تقصال وكيف يرفعها الله عن عباده እንዴትስ ደግሞ አላህ ጀለ ወዐላ የመጡትን ሙሲባዎች ከባሮች እንዴት እንደሚያነሳ መች እንደሚያነሳ ቁርአን ጠቅሷል። ቁርአን ላይ ያልተጠቀሰ ነገር የለም። ما فرطنا في الكتاب من شيء ምንም ነገር የተውነው ነገር የለም። تبيانا لكل شيء የሁሉም ነገር ማብራሪያ ነው ቁርአን። ወደ ቁርአን እንመለስ እናገኘዋለን መልስን። منها ከነዚህ ሙሲባዎች ከሚመጡበት ምክንያቶች እንደገና የመጣው ሙሲባ እንዴት እንደሚነሳና እንዴት እንደሚያንስ ቁርአን ከጠቀሳቸው ውስጥ ቀውሉሁ ተዓላ የአላህ ንግግር ነው። አልአወል የመጀመሪያው ቁርአን አንቀጽ ሱረቱል አንፋል ላይ ያለነው ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم ذلك بأن الله الله جل وعلا حق نسلهنا أملاكنا ذلك بأن الله لم يكن الله أيدلم لم يكن مغيرا يملوت أيدلم الله ذلك بأن الله لم يكن أيدلم الله مغيرا يمكير يملوت نعمة سأجان أنعمها على قوم هزبوش لاي يوال الله تون سأجا أنا سباتهم أي لوطباچوم ወደ ሙሲባ ወደ በላ አይቀይርባቸውም حتى يغيروا ما بأنفسهم እነሱ ራሳቸው በራሳቸው ያለው ኒዕማ እስካል ቀየዱ ድረስ አላህ ይቀይርባቸውም ነው። እዚህ ቁርአን አንቀጽ ውስጥ ኒዕማ ወደ ሙሲባ የሚቀየርበት መች ነው? እኛ ኒዕማውን ካልጠበቅነው ካላመሰገንነው አላህ አዋሉ ባለበት ካላ ዋለው ነው ማለት ነው። ሁለተኛ ቁርአን አንቀጽ وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير وما أصابكم من مصيبة عند مصيبة يدرسباتكم مصيبة وما أصابكم من مصيبة يدرسباتكم مصيبة أنت لاي فبما كسبت أيديكم እጆቻችሁ በከሰበች እጆቻችሁ በሰራው ነገር ነው የተመነዳችሁት ነው። ويعفو عن كثير እንደውም ብዙን አፉ ያልናችሁ ነው እንጂ እንደው በወንጀላችሁ ወለው يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ሰዎች በሚሰሩት ወንጀል አላህ ቢቀጣቸው ሙሲባ ቢያመጣቸው ኑሮ ምድር ላይ የሚንቀሳቀስ አንድ እንስሳ ባልነበረ። ሶስተኛ ቁርአን አንቀጽ ظهر الفساد في البر والبحر ብልሽነት ተስፋፋ በባህርም በየብስም بما كسبت أيدي الناس ሰው ልጆች በሰሩት ግፍ ወንጀል ليذيقهم ይሄን ደግሞ አላህ ያቀምሳቸዋል። ليذيقهم بعض الذي عملوا كفيل በሰሩት አላህ ያቀምሳቸዋል ሙሲባ። ለምን? لعلهم يرجعون ይከጀልላቸዋል ወደ እንዲመለሱ ወደ አላህ ተውበት እንዲያደርጉ። ስለዚህ ተውበት ማድረግ ቅጣት ያነሳል ነው። አራተኛው ቁርአን وضرب الله مثلا الله ምሳሌ ያደረገ قرية كانت آمنة عند مندر أي مكة تبلوال كانت ينبرج آمنة مطمئنة آمنة رقاقاج مطمئنة آمنة سلام
مطمئنة ترقاقات ياتيها رزقها يسوى رزق مطالاتال متبلا متتاوى رغدا كتليا يقطاچا ببزات من كل مكان كهلم بوتا يمطالاتال سلام الله ارغات الله رزق الله سو ልጅ የሚፈልገው ዋና ናቸው እነዚህ ነገር ግን فكفرت بأنعم الله كفرت بالله نعمة استبابلت على ما سجنتهم معصية لا أولج كفرت بأنعم الله سلزي فأذاقها الله لباس الجوع فأذاقها الله كم مسات تشين مندر سووا شنو لباس الجوع يرهب لبس ألبساتشو رهب والخوف فراجة تقاب نبرو ود رهب أمننا رقات نبرو ود خوف ود فراجة تلوت باتشو بما كانوا يصنعون سيسرود بنبرو وانجل سلزي وانجل مصيبة وچن يامتال يمي وقدو دمو بتوبتنو بإصلاح بما سامر أبلاشوتن إن هذه الآيات الكريمة الذي تكبروا أنا كزوج تفيدنا يستكمنا أن الله تعالى عادل وحكيم الله فتاوينا تببني أملاك هنا أم ملاكاتوش ناتشو وأنه لم ينزل البلاء الله يورد بلان مصيبا على قوم حزبوش لاي إلا بسبب عصيانهم لله الله سلام مسعود بأمساتشو انجي يا لمن مكينات الله بلا يا متاباتشوم ومخالفة أوامره يا الله تزاز سلنكفو نونجي يا لمن مكينات بلا يمتام ولا سيما كم سروت مخالفة كم مسعود أمز وانا وندوليت بالملكو الابتعاد عن التوحيد مراك كتوحيد شركونه بلا ممتاو وانتشار مظاهر الشرك يا شرك مصفافات كتوحيد مراك كتوحيد استمرت مراك كشرك يا شرك مصفافات أمة محمد لا يتبال ملكو إتلياي مصيبة بلا يمتال يستنقد الأمة الإسلام شرك مصفافات يا شرك مقلጫዎች قبر ضريح مصفافاتاቸው ነው በላን እየመዘዘብን ያለው في أكثر بلاد الإسلامية أبزانيو مسلم أغراتوش لاي يشرك مقلጫዎች አሉ ግብጽ ብንሄድ ሱዳን ሶሪያ لبنان የትም ቦታ ብከድ قبح قبر وليዎች ይመለካሉ ሷሊዎች ይመለካሉ ሷሃባ ይመለካል إنا لله وإنا إليه راجعون انديت مصيبة يمتام التي تعاني بسببه الفتن والمحن بذي مكينات انقدي أمة محمد صلى الله عليه وسلم أمة الإسلام بتلياي فتنة محن فتنا إلهي تقني علينا ولن تزول إيه فتنا إرس برس مقدادل مفناقل رهاب زلازل منقطقط دركت تلياي فتنا أي وقدم ولن تزول إلا بالرجوع إلى توحيد الله ودى الله توحيد توبة بمادرق وتحكيم شريعته يا الله شريعة دانيا بمادرق انجي يا نقر أين السام حتى كفاروش بمسلموش لا يبلاي هنون دزي يميش أقنواتشو بسبب مخالفتهم لأوامر الله تبارك وتعالى إذا تبايعتم بالإينة ورضيتم بالزرع واتبعتم أذناب البقر وتركتم الجهاد سلط الله عليكم ظلا لا ينزعه عنكم حتى تراجعوا دينكم حديثنا هي وتحكيم شريعته في النفس والمجتمع براسات الله بمهابرسبات الله شريعا دانيا اسكالا درس ايه بلا يزلقال نو بنيا لاي سدسنياو نتب ذكر القرآن قرآن دمو تقسوال زي بوتا لاي مصيبة ماشي بمتال دروم نبر زالم نبر ينورال نگر كن زي بوتا لاي شيخو ما استمار يفلقو نتبال ذكر القرآن حال المشركين ودعاهم لله وحده حين نزول المصائب
درو مشركوش الناس بالله የሚያጋሩ ሰዎች አላህን ብቻ ይለምኑ ነበር ሙሲባ ሲመጣባቸው وحلول الشدة ጭንቀት ሲመጣባቸው አላህን ብቻ ነው የሚለምኑት ሙሲባው እንዲነሳ በላው እንዲሄድ فلما نجاهم الله نجا ሲያወጣቸው ሲፈርጃቸው ካሉበት ጭንቅ ሲያወጣቸው مما هم فيه عادوا الى الشرك ወደነበሩበት ሽርክ ይመለሳሉ ودعاء غير الله في وقت الرخاء بسلام ጊዜ በድሎት ጊዜ እንደሚሰሩት ወደ ሽርክ ይመለሳሉ ከአላህ ወጭ ወደ መነመላቱ ዑዛ ይላሉ ባህር ላይ ሲወጡ ጭንቅ ሲመጣባቸው ግን አላህን ብቻ ነው የሚለምኑት قال تعالى فإذا ركبوا في الفلك مركبوا ላይ በወጡ ሰዓት ማዕበሉ መጥቶ ሊያሰምጣቸው ሲፈልግ دعوا الله الله يلمنالو مخلصين أطرتو الله بيتشا بشرك بتوحيد له الدين عبادة لسوستوت فلما نجاهم نجاسيا وتاتشو إلى البر وديبسو إذا هم يشركون ودنبروا بشرك ملسالو نغرقن بتكارانيو بمياسازن ملكو إن كثيرا من المسلمين أبزانيا مسلموش اليوم إذا وقعوا في معصية في مصيبة بون مصيبة لا سيوركو دهنت بشتا تلياية ألات سيكباتشو سيوراتشو دعوة غير الله الفرق كالله وجل منالو وصاهو يجوالو يا رسول الله يا جيلاني يا رفاعي يا مرغني يا بدوي يا شيخ العرب يا فلان يا الكسو يا قطباري كالله وجه يالوتن وليوች ነው የሚለምኑት كالله وجه ያለን አካል ይለምናሉ እነዚህ ሰዎች ደግሞ ሙሲባውን ይመልሳሉ ያነሳሉ ቢባል አይችሉም ከየት መጣው አበደን አይችሉም ሲጀመር አቁም ሙሲባ መምጣቱ ራሱ ብንለምናቸው አይሰሙም ቢሰሙም መልስ አይሰጡም تملكتوا فهم يشركون في الشدة والرخاء سلذي يزاري زمن يالا مشرك عباد القبور قبر املاكي بهلو منيتا بچنكم بدلوتم غزي مشرك نو ያጋራል ግን የድሮ ሙሽሪኮች ቁረይሾች በጭንቅ ጊዜ አላህን ብቻ ነው የሚለምኑት እነዚህ ግን በጭንቅ ጊዜ ቢስባቸዋል ከአላህ ውጭ መለመን ያ ሐሰን ያ አሊ ነው የሚሉት يخالفون كلام ربهم وكلام رسولهم بزي تكباراتشو يا الله نغغرنا يا ملكتنياون عليه الصلاه والسلام نغغر بمصارن بمقارن من يارغالو شرك يسرالو مارنو ان المسلمين في غزوه احد تاريخ مسلموች በኡሁድ ዘመቻ ላይ حينما هزموا بتشنفوا ساعات بسبب مخالفه بعض الرماه لقائدهم تعجلوا من ذلك سبحان الله تمرت أحد زمشا لاي مسلموች تشنفوا نبره لمن دنو مكنياتو مخالفة سلاسقنيونو ككفيلوچو بعض الرماة كفيل طور ورواريوچ لقائدهم لمرياچو رسول عليه الصلاة والسلام بزي بوتا لاي هونو እኛ ሙተን ወፍንኳ አዋፍንኳ ቢበላን ከቦታቸው አትነቃነቁ ብሎ አሚር አድርጎላቸው ሄዱ ከዛ በኋላ ትንሽ ከቆዩ በኋላ ሙስሊሞች በጣም ሲያጠቁ ኩፋሮችን الغنيمة በቃ እኛኮ በቃ ጦርነቱ አልቋል እንውጣ አለ አረተው ሲላቸው ከፊሎቹም ቢብሎ ሄዱ በዛ ገባና ጠላት ሙስሊሞችን نعم قدر الله ما شاء فعل انتنا درجاتቸው تعجلوا من ذلك شكلوا هدو مخالفة تغنية فقال لهم الله تعالى الله من علاتهم قل هو من عند أنفسكم إيه شنفت كنفسه تشاتشو مكنياتني متوالا مخالفة سلتغنينا متوالا وفي غزوة حنين بحنين زمتشا حينما قال بعض المسلمين كفي المسلمون منالو لن نغلب من قلة كبزات أنصار إنا شنفالن
አናንስም ዛሬማ ብዛታችን ብዙ ስለሆነ እናሸንፋለን በሚል ወደ ብዛታቸው ተመኩ فكانت الهزيمة شنفتو متى وكان العتاب من الله في قوله تعالى الله وقساتشو كفيلوچون እንደዚህ ያሉትን ويوم حنين بحنين غزي زمچا إذ أعجبتكم كثرتكم ينانت بزات بتدنقاچو ساعات ببزاتاچو فلم تغني عنكم شيئا ምንም አላብቃቃችሁም ይላል ብዛት አይደለም التوكل على الله سبب ማድረግ ዱዓ ማድረግ ابتعادا المخالفه مخالفه لما اسقنيت الله جل وعلا نصر يا متال وما رميت إذ رميت ولكن الله رمى سبب تدرساله الله جل وعلا ነው የሚዋጋው ستورور أنت هذا اللي يورورك والله نم يدرسله ነው سبب الأسباب التوكل الثقة بالله عز وجل استعداد وأعدوا لهم ما استطعتم من قوة كحيل تزجاج له الله لا دعاء ترجع له توكل ترجع له مارتنا زتنيا ونتب كتب عمر بن الخطاب رضي الله تعالى عنه لقائد سعد بن في العراق عراق لا إله إلا هو طور مري عمر بن الخطاب صاف دبدابه من بلو ولا تقولوا أنت سعد هي إن داتلو إن عدونا شر منا ينيا تلات كنيا يباسه شرك لاين يالو كنيا يباسه شرنيا نواتبلو فلا يسلط علينا شرنيا سلونا كافر سلونا بنيا لا يبلاي أيهون بلاتو داتلو فربما سلط على قوم من هو شر منهم عندان دي كفات ያለባቸው ሸረኛ ሰዎች በኸይረኞች በተሻሉ ሰዎች ላይ ሊሾሙ ይችላል كما سلط على بني اسرائيل ልጆች ላይ እንደ ተሾመው كفار المجوس እነዛ እሳት አምላኪ ካፊሮች لما عملوا بالمعاصي اسرائيل ልጆች ወንጀል ሲሰሩ አላህ جل وعلا ከነሱ የባሰ እሳት አምላኪ ሾመባቸው ነገር ግን ምን ማድረግ አለበት አለ وصلوا الله العون على أنفسكم الله لمنوت الله بنفسوቻችሁ ላይ እንዲረዳችሁ كما تسألونه እሱን እንደምትጠይቁት ሁላ العون على عدوكم ጠላታችሁ ላይ الله እንዲረዳችሁ الله እንደምትከጅሉት እንደምትለምኑት ሁላ الله በነፍሶቻችሁ ላይ እንዲረዳችሁ الله ለምኑት اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك عندما يبالو معرض سلازي مصيبة ممتعبت مكنياتوج بوانجل اندهونا مصيبة دمو يمين نسابت بتوبة اندهونا أترب على ملكو شيخو جزاه الله خيرا ورحمه ونور في قبره وألحقنا بالصالحين الأبرار وبالله التوفيق والسلام عليكم